کݙہیں بابا مارݨ پئے ونڄے، بندے دا قصور ہی نہ ہووے، ول کے کرے، دھکے ݙیوݨ پئے ونڄے، مارݨ پئے ونڄے۔ فرمائے نے، بھاویں تلواراں ماری، اوئے بھاویں نیزے ماری، تے بھاویں گھیلی، خبردار، او جتنا ظلم ودھیندا ونڄے، تیݙی زبان تے مصطفیٰ دا فرمان جاری ہوندا ونڄے۔ او مولا، او تاں میݙے دوستاں دی میکوں اوں گندا کریندے، ماء پیو دے سامݨے گندا کریندے، میں تاں آہداں ہر جگہ تے میݙی بے عزتی کریندے۔ ݙیکھ کے فرمائے، توں ہیں صادق دا شیعہ، اوئے توں ہیں صادق دا محب، تیں اے غصے کوں دبا چھوڑنا ہے، میں صادق دی حکومت کوں نافذ کرنا ہے۔ او مولا کیا کراں؟ فرمائے، جݙاں بابا غصے توں بعد تیکوں تماچا مارے، تیکوں زخمی کرے، توں اپݨی زبان تے اے جملہ جاری کریں، میں صادق ڄاݨاں، تیݙی جنت ڄاݨے۔ کیا کراں مولا؟ غفر اللہ لکما۔ او مارے، توں آکھیں میݙا اللہ ایندے گناہ معاف فرما۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اولاد کیا آکھݨا ہے؟ گناہ معاف۔